همداران عزیز، امروز 11 می سال 2025 قرار داریم در ادرهای دهه چورباغی ناحیه ورزوب. امروز برادر ما، برادر کلانی ما، اکای ما شروع کرد با کوریدن تربوزی لالمی. من همین در حدود همین زمین سه قسم زمین، یک تا، دو تا از موشن پویان، سه تا، 10 کیلو، 7 کیلو، تقریبا 7 کیلو یا 8 کیلو، 8 کیلو تربوز رو دونش رو تر کرده کوریده ایستاده است و من به شما دفعه گذشته نشون داده بودم همین چپر رو. و آدم ها گفتن چپر برای چی در کار؟ من اکنون میفهمونم که من حاضر پیش از چپر کردن اینا زمین رو جفت کرده، خوک کردن. خوکش رو بینید چطور خوک است. سربور جفت کردن، همین چند بار جفت کردن. بعد حاضر در پس تراکتور، اکنون تراکتور به توجیکی چی میشه؟ میدونم زبان ها التماس ترجمه کنید. من دونم تراکتور چی میشه به توجیکیش. وصل نمودن چیزی رو و بعد وای سیخمولا رو رفته ایستادن، هم خوب مایده می شود، هم اجرق علف رو جمع کرده ایستادن. اجرق علف نهایت بسیار می باشد. ببینید زمین چقدر اجرق دارد. نهایت زیاد اجرق دارد. این رو جمع کرده ایستادن. من حاضر اجرق رو میگیرن از قفوی سیخ مولا. سیخ مولا رو برداشتن، پیش های میکند، سیخ مولا رو میمونن، اجرق در پس بینید. اجرق رو برده میپرتویند. سه کرات علاقه برآورده میکرد، با برآوردشتن دیدید یک تا خوردنده اجرق بسیار رو برآورده شده است. همین خیلی زمین رو تازه میکند. این یک از راههای تازه کردن زمین است. من به شما نشون داده شدم چه خیلی زمین رو از اجرق تازه میکنن. بعد تربوز رو گندم پشت میکنن در بالای همین زمین، در همین جا گندم پشت میکنن، با مانند گندم میپوشنده. بعد از پس این تراکتور چیزیل و سیخمولا رو گرفته همین چپر رو میبندن. من تراس دارد، سیم دارد، گولاش با دو خلطه خاک میپرتویند که وزبین شود. بعد از بالای تخم کوریده شده این رو میکشند و این چپر دون رو زیر خاک میکند، دون تربوز رو. انا این است تکنولوژی بزرگی ما، چپر تکنولوژی بزرگی ما. من تراکتور باز یک دور دیگر زده آمد. توقع نمیکنم که چنگ رود، وقت نیست گفته. باز سیخمولا رو برداشتم، بچه ها اجرق رو میگفتم دور پرتفته استدن. انکل زمین رو تازه میکنیم. یعنی یا اون کس اگر همین کار رو یاد گرفتگی باشد، با من ایست که من همین نمیدونستم کار رو یاد گرفت که چخیل زمین رو از اجرق علف کمی هم باشن تازه کند. من ببینید اجرق رو جمع کرده گرفته است با ریشه‌اش، چون که جفت کردگی است و اجرق علف در روی زمین است، در سیخمولا جمع می شود. من همداران عزیز، این تربوز کوری ما است. زمین نم دارد، بینید نمی زمین رو بینید، نمی زمین برآمد و دانه انا بینید دانه تربوز بیمالون بعد از 10 روز می براید. همداران عزیز، این چپر تکنولوژی بوبوگی است. تکنولوژی بوبوگی نیست نمی شود، باغ‌های بوبوگی نیست نمی شود پرونه کنید. همداران عزیز، در پناه خدا باشید. های تربوز کوریش رو همین
ранги ҳамин гандум мекоранд, чапарро ҳам бастанд, мекашанд, ранги ҳамин сихмола чапар аз паси трактор рафта хокро болои дон мепӯшонанд. ва фикрам ки ман ба пуррагӣ фаҳмондам. ҳар як рафтан омадани трактор пушти сихмола пур аз ажириқ мешавад. бана бинед, бинед ки аввал чизил мондагӣ аст, дидед, баъди чизил бод сихмола бастагӣ аст. каме ҳам фикр кунад одам аз уҳдаи ҳама кор мебарояд. ана ҳамдёрин азиз, ин ҳаст як аз технологияҳои коридани тарбузи лалмӣ, тоза кардани замин. ва бинед сихмола чӣ хел чизил заминро чӣ хел хок кард, сихмола аз қафояш аҷирғалафро ҷамъ карда рафтодааст. ҳамин ҳашаракиҳо гирифта аҷириқро берун мепартоянд. ба диққататон раҳмат. нашунамои тарбузро мо худо соғ саломат бошем, дар давоми сол навор гирифта ба шумо нишон медиҳем. худо нигаҳбони шумо бошад.